في قصر خطاره تعشيش بجماعة حصيه. حنا كنديروا دابا هادشي اللي شفتوا راه كمون، درنا الكمون كنشربوه 6 د المرات، عاد يلا عاد كينوض. دابا راه ناض، راه دابا درت له l'engrais وكنديروا ليه الدواء باش المهم يحيد ليه داك العشبه الضارة. المهم الكمون راه مزيانه، كمون البلدي، كمون الصحراء مزيان فيها تماره. كدير الكمون دابا مثلا يقدر كاع في التالي ما يعطيك والو، يخسر حتى تكون بغات تعطي ديك الحبة ديالها وكتخسر. اما الان راه دابا خرجت من الارض كلشي راه نايضه مزيانه وعلى الله وصافي، فهمتي، كلشي على الله. وهذا الشيء هذا الكمون راه كمون البلدي، ماشي بحال داك الكمون ديال الرومية ولا شي حاجة. هذا الكمون البلدي راه فيه الدواء مزيان. هذه كمون صحراويه، كنقولوا حنا صحراويه، راكم عارفين الحمد لله المغرب كاملين. وكنطلبوا من المسؤولين يعاونوا الفلاح الصغار. دغيك المهم انت ازرع خصك تزرع الدا يرغى الحال، ادور تقيم ارض يخور من الحال، ادور تندي نشر قاد نشر شاني ميك الزوت ولا اني غير مي ندي نشر شاي دروس ما دا يرغى الحال دا دوك نكر وزريت زريت ارض ارزرينت الليالي دا زرينت الليالي ويراس الدواء تيرت لا نجري تيرت الدواء ضميه ديسيس هذا سينغا بخوش نغاسوانا. المهم انت ديت نشري هي وانا غنس. المهم ديت نشري كوا هي شحال انت كليتي تسوام؟ دات ثمن دخت دورت نشير. ايوا المقدار من 7 لادوار نغدو كار وار ديت نشير حتى الحشيش نمردولات يا ود نتات. لا انت كل يوم تمتات؟ يدي سلا وخوش يدي سلا خصها انت والديسيس انت ترى الديسي يهضر بزاف. ايوا كارت الديسيس مزيان. دا ديس تبلدي تتكمل كمدة تبلدي تتهي هكذا تبلدي تهيا مزيان تميزار دا نمر دايت شبعتا فويت تميزار دا الا ديس الدواء مزيان وريد 200 الغرب هات مزال عند الثمن تقدر ديك 2000 ريال 1800 يكثر خصك ويكثر خصك 2000 ريال اما تي الغرب انت 600 700 عيتك انت.